اتشلاما يمش عباسي شكر مزيم تهريك بسقوطا دبن حكرام ما انتقاما مربط على جنة ديوان حكرام ما انتقاما مربط على جنة ديوان مغل ما علما أبدل غنيشي نسمى نمزوه كنجي ما علما غنيشي نسمى نمزوه كنجي دبن كل سفر كتا بلد علم دين حاصل كرخا بني نسل فرغالي بنا تصدر جلو كورو پانین تعلیم جاری اصاری تھامن والیو مگر یاد تھوئی حکمانی اصلاف یم خود بین نکاح پر نویس ہاتھ رو پیس انت پترس پیش کرن الکلیت سنفیل بمینس اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ادر گین سب دبن دبن کل سفر تو اجا افزر گو علم دین حاصل کرخان وش خبر چھئی شش یہی پنیم شویم لا انزے اسلام دین اخلاق یت سگ میں وابستگی یت سگ یت جوان دس وابستگی یہ شن کمار بشوس رود مت صدر بشوس رود مت متول کبان چپن عیال اتبالا مستد بد بگناو یہ پوچ بگنو پنیو اسلافو سانیو اسلافو اللہ اکبر اللہ اکبر یہ مسکت کی نوس صبح یہود اس یورے دکنے صاحب سناد لائل محمد الرسول اللہ نشن کی نبج گا سا تاروان سمشن یوں نام کی ہے لکھن یہ دو یفتے بل سادن لائل اندر شما نشن مولوں کشن باغ سعود زور مگر نکت کر آسان بج میرا تس باغ سعود یہ کیسا منتفق مزور کریں بچھو رکن خاطر تیار بجنا باتنا وہا پن کنٹیبیوشن بجواتنا وہا پن اناونت بجواتنا وہا پن ان مدد در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پوری کم کھوچ در آوان رسول مگر وہای آئے ونچ مالک سردار یہ نیا رسول اللہ حیران مسلمان یہ کس مالک سردار ابا بکر سورن کو پیش کران عمر نصر کو پیش کران جعفر دو حکومت پیش کران مگر یہ کس صاحبہ یہ مالک سردار دت کرار رب کائنات انت ششائی بوزنان محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ کامیاب دروزہ اسلام دین اخلاق کانفرنس یہ دستار چھو گنڈ ملیون یہ دائسس پیٹ بہت ساری علماء ساری نظماء ساری قائدین مگر یہ ساری